السلام علیکم گلیں چاروکاں، شما چارگا عبداللہ امام یوٹیوب چینل ءَ۔ مرچی سول سوسائٹی نیمگا یک روانکے درآیگا ایں گومازی ہائی اسکول ءَ چہ۔ شما مئے ہمراہداری ءَ بکنے، ما شمارا اے ویڈیو ءَ سرجمی ءَ پیش داریں انشاءاللہ۔ بند کرو، بند کرو، بند کرو۔ منشیات بند کرو۔ بند کرو، بند کرو۔ منشیات بند کرو۔ بند کرو، بند کرو۔ منشیات بند کرو۔ بند کرو، بند کرو۔ نہیں چلے گی، نہیں چلے گی۔ منشیات نہیں چلے گی۔ نہیں چلے گی۔ بچانے نکلے ہیں۔ آؤ ہمارے ساتھ چلو۔ تعلیم بچانے نکلے ہیں۔ آؤ ہمارے ساتھ چلو۔ ہم سوچ بچانے نکلے ہیں۔ آؤ ہمارے ساتھ چلو۔ اظہار بچانے نکلے ہیں۔ آؤ ہمارے ساتھ چلو۔ ہم تنگ ہیں چیرہ دستی سے۔ آؤ ہمارے ساتھ چلو۔ حالات کی غنڈہ گردی سے۔ آؤ ہمارے ساتھ چلو۔ کیوں دور کھڑے ہو، پاس چلو۔ آؤ ہمارے ساتھ چلو۔ ہاتھوں میں لے کر ہاتھ چلو۔ آؤ ہمارے ساتھ چلو۔ سجیں زندگی برباد کتا، نوجوانانی زندگی برباد کتا، پہ وتی عیش و عشرت خاطرا۔ صرف چار مردماں کہ مارا بنگلہ بہ بی، مارا گاڑی بہ بی و ما عیش بکنیں، باقی کسے نسل تباہ بہ بی، بازار تباہ بہ بی، مردم تباہ بہ باں، قوم تباہ بہ بی، صرف مارا فائدہ برسی۔ بس اے شما ہرچی کتا پیسرا کتا، نی برداشت نہ بی۔ آپ چہ سرا گوستا، بازارا کستے میگا آس لگتا، بازار تباہیں، ہچ پش نہ کپتا۔ نوجوان تباہاں، جنیں آدم پریشاناں، مردین پریشاناں، دہکان پریشاناں۔ دزی دازی، لوگانی توکا کستیں دزی، کس وتی لوگاں وپت نہ کن، سامانی ایر کت نہ کن، ہر چیزی بیا تئی نہیں، شہرا کشاری بیا تئی نہیں، ہمب تئی نہیں، باکلینک تئی نہیں، اسپس تئی نہیں، مچکدگ نا تئی نہیں، ہچ چیز تئی نہیں، درست تاراج کنگ بیگا ادا۔ صرف یکے کستے منشیات وجہ چی۔ و ما و شما اگر بنندیں بچاریں تو اے منشیات مارا مزید تباہ کن، ما مزید بربادی نیمگا رویں۔ مزید میں کستے ہمیں بازار توکا آس کہ لگتا، اے آس پہلی پورے بازار کس نہ بچی۔ و ما اے چیزا مچاریں کہ یکی گوشی کہ منی چک کستے گو نہیں گو، منی لوگا کستے آس نہ لگتا اور من چیا کستے بیایاں گو۔ نہ، ادا کسی لوگ نہ بچی۔ بازار آس لگی، اگر ما یک دومی کستے آس توسگ کوشش نہ کن تو ظاہر ہے اے آس پدا اچو دیما روان کا، آئی جند لوگا ہم لگی۔ اے چیزا کستے یاد بکنے۔ ما مرچی کسے ما ایشی چی پیسر انتظامیہ کرا شتگے۔ انتظامیہ ما گوشتا، بلے انتظامیہ وتی کستے ذمہ داریاں پورا کنگا نہیں۔ انتظامیہ گوما میں ما گپ بیتگا، وتی گپانی سرا نہ اوشتاتا۔ لہذا ما مرچی کستے اے ریلی کشتا۔ اگر انتظامیہ ہوش نہ کو، انتظامیہ ایشانی خلاف کاروائی نہ کو، انتظامیہ اے گرفتار نہ کتا، تو ما دیمترا مستریں لائحہ عملی کستے سختریں لائحہ عملی جوڑ کنیں۔ ما کستے دھرنا ہم دات کنیں، ما ڈی سی آفس دیما ہم شت کنیں، ہمودا دھرنا دات کنیں، ما روڈ بلاک کت کنیں۔ اے درائیں آپشن مئے کرا ہستاں۔ لیکن ما ہمے گوشگا ایں کہ گپ ذریعہ کستے انتظامیہ وتی رول ادا بکن، وتی ذمہ داری ادا بکن، ہرچی کہ ذمہ داری انتظامیہ اے بی۔ ما گندگا ایں انتظامیہ وتی کہ ذمہ داری ادا کنگا نہیں، ما ہما روچی ذمہ دار، ما گوشتا انتظامیہ اگر چاپہ جنگا کائے خانہ پوری مکن، رزلٹ بدے، پیش بدار۔ بلے پدا ہما وڑا روایتی وڑا کہ دو مردم کشوک گی، دو شامات جاں، پدا یلئی داں کہ بزاں ما چاپا جا۔ اے چیزا ما برداشت نہ کنیں۔ ما انتظامیہ گوشگا ایں واضح لفظاں گو، اگاں اے وتی رویہ شر نہ کو، آئی ءَ اشانی خلاف ءَ کاروائی نہ کو، گرفتار نہ کتاں، ما مستریں قدم چست کنیں۔ گڑا ذمہ دار انتظامیہ ایں۔ ما پیسرا ہم گوشتا کہ مئے کرا آپشن دگہ باز است ایں۔ ما گڑا ہما آپشن ءَ استعمال کنیں۔ ما تنی وہدی آپشن استعمال نہ کتگاں، لیکن ضرورت بی ما آ استعمال کنیں۔ لیکن ما اے پکائیں ارادہ کتا کہ ما وتی بازار ءَ صاف کنیں، ما وتی بازار ءَ سلکاری ءَ چی، منشیات ءَ چی صاف کنیں۔ تا وقتی کہ مئے بازار صاف نہ بی، ما نہ نندیں، ما دم نہ بریں۔ مارا شمارا دم برگی نہیں، مارا شمارا منشیات پروش دم برائینگی ہیں، مارا شمارا انتظامیہ دم برائینگی، مارا شمارا دم برگی نہیں۔ اے یک جہادے ما شما کنگائیں۔ اے مئے ذمہ داری ہیں۔ مارا نسل بچائینگی ہیں، مارا نوجوان بچائینگی ہیں، مارا نوجوان علم نیمگا را دیگی ہیں، مارا چو برباد کنگی نہ ہیں۔ اے گپا کستے وتی ذہنا بدار آ مردم کہ ما بس نہ کنیں، ما نہ نندیں۔ تا وقتی کہ مئے بازار صاف نہ بی، منشیات چہ بنا چداں چہ مئے بازار در نہ ختم نہ بی۔ چار مردم ما معاف کت نہ کنیں، چار مردم، سے مردم، دو مردم، سجیں بازار کستے مئے تباہ کتا اشتا۔ سجیں لوگ تباہ کتا، سجیں نسل تباہ کتا، سجیں ماحول مئے چو کتا، درائیں دنیا دز مئے سرا ریتکگا، اسکول مئے محفوظ نہ، لوگ مئے محفوظ نہ، مچکدگ مئے محفوظ نہیں، کمبا مئے محفوظ نہ، نوک لوگانی محفوظ نہ، جنیں آدمانی پچ کستے محفوظ نہ، تاپی کنے اے گاراں۔ اے حالت مئے شمے سرا اتکا۔ انگا ما شما بنندیں و بچاریں۔ بس نی نندگ و چارگا۔ بس مارا شمارا دیمترا روگی ہیں۔ اے فیصلہ ہیں مئے شمے کہ مارا شمارا دیمترا روگی، ذہنی صورت درو تیار بے۔ شما تیار ہے؟ انشاءاللہ اگاں شمے اے جوش و جذبہ بی، انشاءاللہ مئے بازار صاف بی، پاکیں و پلگاریں ماحولے ادا جوڑ بی، شریں معاشرہ ادا جوڑ بی، علم دوستی ادا بی۔ انچو مردم در اتکا، اے کمو نیاں، اے مردم بالکل کموک نیاں۔ ملانٹ ءَ ایوکا ما اتکگاں، یار ہے نا؟ ملانٹ مئے کستے منشیات ءِ گڑیں۔ ما نشتگیں اودا ٹاور ءِ کرا، مرچاں چون ایں، یک موٹر سائیکل والے رو، اے دگرانی واسطہ کاری گومازگا شنگ کا۔ ٹھیک ہے نا؟ نو یکی و ایشی کہ منشیات انتظامیہ ذمہ داری ہیں۔ دومی ادا ما اے گندگا ہیں کہ ایف سی ءِ 99 چیک پوسٹ، فوج ءِ 99 چیک پوسٹ مئے علاقہ توکا است۔ او یک روچے وجہ کرنلی اتکا، منا جست کنگا ایں کہ پلاں مردم ءِ لوگ کجا ایں؟ منشیات بہا کن۔ منا جست کن۔ بابا تو منا پرچہ جست کنے؟ ترا مخبر استاں، تئی ادا کیمپ استاں، اے ہمدا روا کناں، اے بھتہ دیاں باقاعدہ، تو ہماہاں جست بکن۔ خیر، رندا وجہ ہما مردماں منی سرا ٹیلیفون کتا کہ تو منا گرائینتا، تو منی سامان گرائینتگاں۔ چونائی اے گپا ما گوشیں کہ اگر منشیات خلافا ما جنگ بیں، ما گرگ بیں، کجام وجہ یا؟ ای جہادے، ٹھیک ہے نا؟ ملانٹ توکا ما یک لسٹے جوڑ کتا، 52 مردم ہے، نوجواناں۔ ای چہ دنیا ہوں پارگاں، چہ دینا پارگاں۔ ما وتی ملا صاحباں گوشتا، پیش اماماں گوشتا، عالماں گوشتا، شما ایشی خلافا مسیتاں بایدیں یا جمعہ ایشی بارہ گپ بجنے۔ مئے ملا ملانٹ پیش امام صاحبا ہمت کتا یا رندے ہمیں گپ جتا۔ اصلاح معاشرہ کنا مئے مردم۔ ما نزانے اصلاح معاشرہ معنی چی ہیں؟ منشیات خلافا تو گپ نہ جنے، دزی خلافا تو گپ نہ جنے۔ او پدا مستریں گپ ایشی کہ ایشی بابا، ای تو برو انو عبدوئی گے، عبدوئی گے کہ استیں اودا ہمیں مردم کہ کاراں ہاں، اے گوشاں ادا فوجی نشتہ، ادا پولیس نشتہ۔ ہمودا کرے شیشہ چو کہ استیں آرتے گو دانے گو شکر وڑا بہا بوگا ہیں۔ ایشی معنی ایشی یک سازشی بلوچ خلافا باقاعدہ بوگا ہیں کہ آئیے نسل تباہ کنگ۔ منشیات بہا بکن، پما دلاری بکن، پما مخبری بکن، او باقی کہ استیں، او ہرچی کنے بکن۔ پیریگیں روچا ہشت، بلے اے چیز چو چین بوگا ہیں، کمو دیما روگا ہیں۔ پیری ہشت منشیات پروش کوئٹہ توکا پولیس ءَ کہ استیں جتا کشتگاں و 12 کہ استیں زخمی حالتا برتگاں۔ مرچی ما چاریں ٹی وی ءَ کہ نو ہما کہ منشیات کشوکاں بازار ءَ شنگاں، آہاں گرگا ہیں۔ نو مئے کہ استیں ما روچی ہمے ناظم صاحب کرا کہ شتگیں۔ نو آیا شما نزانے ایشاں؟ یعنی ملانٹ تو وہ گردی جنگل ہیں۔ گومازی ہمے وڑا۔ اچھا، دومی افسوس ءِ گپ اش ایں کہ اے سیٹھ ءِ مالاں، بابا چیئے سیٹھ؟ وہدے زمانگ ءَ دکانداراں گوشتگ اے سیٹھ۔ اچھا، سیٹھ کئے؟ میر پلانا۔ ہمے نشتگ استیں فوج ءِ کرنل ءِ کرا۔ ہمے کہ منشیات ءِ مین مردم ایں، مین مردم ایں۔ آ روچی ناظم صاحب گوشی، ما یکے گپتا، ٹیلیفون چہ کوئٹہ اتکا۔ کوئٹہ چہ ٹیلیفون اتکا، منی مردمے تو گپتا۔ ایشی معنی ایشی چمودا چی آئے گا ایں؟ مئے وہدے اسمبلی ءِ ممبر منشیات پروش بہ باں، مئے میر و معتبر منشیات پروش بہ باں، گڑا مئے حالت ہمیش بی۔ بلے اگر واقعی مردم جد و جہد بکاں، ایشی خلاف ءَ کوشش بکاں، مترسی تو اے، نو لہذا بایدیں ایشی ءَ تمپے لیول ءَ بروئے، انو گومازگیں۔